السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ پیارے بچوں، امید ہے آپ سب ٹھیک ہوں گے، خیریت سے ہوں گے۔ آپ جانتے ہیں کہ ہم سٹوریز میں سٹوری نمبر 2 دا لٹل گرل پڑھ رہے ہیں۔ کل ہم نے اس کا پیج نمبر 83 اور 84 پڑھا۔ آج ہم اس کے آگے کنٹینیو کریں گے۔ آپ بک اوپن کیجئے۔ تو کل ہم نے پڑھا تھا کہ اتوار کے دن اس کی دادی، مطلب چھوٹی جو بچی ہوتی ہے، اس کی دادی اسے نیچے بیٹھک میں بھیجتی ہے تاکہ وہ اپنے ممی کے ساتھ، اپنے پاپا کے ساتھ اچھی باتیں کر سکے۔ لیکن جب وہ لڑکی وہاں پہنچتی ہے تو وہ دیکھتی ہے کہ اس کی جو امی ہوتی ہے وہ پڑھ رہی ہوتی ہے اور اس کے ابو صوفے پر لیٹے ہوتے ہیں۔ اور وہ بہت دیر تک اس کا انتظار کرتی ہے جب تک کہ وہ جاگ نہ جائے۔ تو جب کہ وہ جاگتے ہیں پھر وہ انگڑائی لیتے ہوئے اس سے وقت پوچھتا ہے اور پھر اس کی طرف دیکھتا ہے۔ تو اس کے آگے ہم یہاں پر شروع کریں گے۔ ڈونٹ سٹیئر سو کیزیا، اس طرح آنکھیں پھاڑ کر مت دیکھو کیزیا، اس طرح مت گھورو کیزیا۔ یو لک لائک اے براؤن اول، تم ایک چھوٹے بھورے رنگ کے الو کی جیسی لگ رہی ہو۔ ون ڈے، ایک دن، وین شی واز کیپٹ ان ڈورز، جب اس کو گھر کے اندر ہی رکھا گیا، ود اے کولڈ، زکام کی وجہ سے، دا گرینڈ مدر ٹولڈ ہر، اس کے دادی نے اس کو بتایا، دیٹ فادرز برتھ ڈے واز ٹولڈ ہر دیٹ فادرز برتھ ڈے واز نیکسٹ ویک، کہ اس کے والد کا جنم دن اگلے ہفتے آ رہا تھا۔ اینڈ سجیسٹڈ شی شوڈ میک اے پن کیوشن، اور اس نے اسے صلاح دی کہ وہ ایک پن کیوشن بنائے، فار اے گفٹ آؤٹ اے بیوٹیفل پیس آف یلو سلک، تحفے کے لیے ایک خوبصورت پیس آف یلو سلک، پیلے ریشم کے ٹکڑے سے۔ لیبوریسلی ود اے ڈبل کاٹن، لیبوریسلی مطلب دگنے محنت کر کے، ود اے ڈبل کاٹن، دوہرے کاٹن سے۔ دا لٹل گرل سٹیچڈ 3 سائڈس، اس چھوٹی بچی نے 3 طرف اس کی سلائی کی۔ بٹ وٹ ٹو فل اٹ ود، لیکن اسے کس چیز سے بھرا جائے، دیٹ واز اے کویسچن، یہ ایک مشکل سوال تھا۔ دا گرینڈ مدر واز آؤٹ ان دا گارڈن، دادی باہر باغیچے میں تھی۔ اینڈ شی وینڈرڈ ان ٹو مدرز بیڈ روم ٹو لک فار اسکریپس، اور وہ یعنی کہ لڑکی وینڈرڈ ان ٹو مدرز بیڈ روم، وہ اپنے امی کے بیڈ روم میں، سونے کے کمرے میں چلی گئی، ٹو لک فار اسکریپس، کترن ڈھونڈنے کے لیے۔ آن دا بیڈ ٹیبل شی ڈسکورڈ اے گریٹ مینی شیٹس آف فائن پیپر، on the bed table she discovered a great many sheets of fine paper، اس نے کیا کیا، اس نے آن دا بیڈ ٹیبل، اس نے ٹیبل پر، بیڈ کے ساتھ جو لگا تھا ٹیبل، اس پر شی ڈسکورڈ اے گریٹ منی شیٹس آف پیپر، اس نے وہاں پر خوبصورت کاغذ کے بہت سے ورق دیکھے۔ گیدرڈ دیم اپ، اس نے انہیں اکٹھا کیا۔ ٹور دیم انٹو ٹنی پیسز، انہیں چھوٹے چھوٹے ٹکڑوں میں پھاڑ ڈالا۔ اینڈ سٹفڈ ہر کیس، اور اپنی اس غلاف میں بھر دیا۔ دین سیوڈ اپ دا فورتھ سائڈ، اور پھر اس کی چوتھی طرف سل دی، جو اس نے کوشن بنایا تھا اس کا چوتھا سائڈ بھی سٹچ کیا، سلا دیا۔ دیٹ نائٹ دیر واز اے ہیو اینڈ کرائی اوور دا ہاؤس، اس رات گھر میں بہت ہنگامہ ہوا۔ ہیو اینڈ کرائی مطلب ہنگامہ۔ فادرز گریٹ اسپیچ فار دا پورٹ اتھارٹی ہیڈ بین لاسٹ، ابو کی شاندار تقریر پورٹ اتھارٹی کے لیے کے سامنے اس کو پڑھنی تھی، وہ کھو گئی تھی۔ رومز وائر سرچڈ، کمروں میں ڈھونڈا گیا۔ سرونٹس کویسچنڈ، نوکروں سے پوچھا گیا۔ فائنلی مدر کیم انٹو کیزیاز روم، آخر کار ماں کیزیا کے کمرے میں آ گئی۔ کیزیا،
I suppose you didn't see some papers on a table in our room. केजिया, मेरे ख्याल में तुमने हमारे कमरे में मेज़ पर कुछ कागज़ तो नहीं देखे? Oh yes, she said. अरे हाँ, उसने कहा. I tore them up for my surprise. मैंने अपने सरप्राइज़ के लिए उन्हें फाड़ दिया. सरप्राइज मतलब गिफ्ट के लिए मैंने उन्हें फाड़ दिया. What? screamed mother. क्या? माँ चिल्लाई. Come straight down to the dining room this instant. इसी पल नीचे के कमरे में चली आओ. डाइनिंग रूम जहाँ पर खाना खाते हैं, उस रूम में जल्दी चली आओ. And she was dragged down to where father was pacing to and fro. और उसे घुसेट कर वहाँ ले जाया गया जहाँ उसके पापा जो थे वो इधर उधर घूम रहे थे बड़ी तेज़ी के साथ. Behind his back, उसके hands behind his back, उसने अपने हाथ अपनी पीठ के पीछे किए थे. Well, she said sharply. Well, he said sharply. Well, क्या हुआ? He said sharply. उसने बड़े तीखे लहजे में कहा. Mother explained. माँ ने जवाब दिया या माँ ने तफसील बता दी. He stopped and stared at the child. वो रुक गया और बच्ची को गौर से देखने लगा. Did you do that? क्या तुमने ऐसा किया? No, she whispered. उसने कहा नहीं. वो फिसफाई. Mother, go up to room. माँ, ऊपर उस कमरे में जाओ. And fetch down the damned thing. और उस damned thing का मतलब हम कहते हैं मनहूस चीज़ को. है उस मनहूस चीज़ को नीचे लाओ. See that the child is put to bed this instant. और ध्यान रहे बच्ची को इसी पल बिस्तर पे लिटा दो. Crying too much to explain, she lay in the shadowed room. Crying too much to explain. उसने बहुत रोया और वो अपनी बात उन्हें समझा नहीं सकती थी. She lay in the shadowed room. वो shadowed सायेदार कमरे में पड़ी रही. Watching evening light make a sad little pattern on the floor. वो अंधेरे कमरे में पड़ी रही और शाम की रोशनी से फर्श पर बनने वाला छोटा सा नमूना देखती रही. Then father came into the room. फिर अबू रूम में आए, कमरे में आए. With a ruler in his hands. रूलर अपने हाथों में लिए. I am going to beat you for this, he said. मैं तुम्हें इसके लिए पीटने जा रहा हूँ, उसने कहा. Oh no, no, she screamed. Oh नहीं नहीं, उसने चिल्लाया. Hiding under the bed clothes. वो बिस्तर के कपड़ों के नीचे छुपते हुए चिल्ला रही थी, रो रही थी. He pulled them aside. उसने उन्हें एक तरफ किया, एक तरफ खींच दिया. Sit up. उठकर बैठो. He ordered. उसने हुक्म दिया. And hold out your hands. और अपने हाथ आगे करो. You must be taught once and for all. तुम्हें हमेशा के लिए सिखाना पड़ेगा. Not to touch what does not belong to you. कि तुम्हें तुम उस चीज़ को हाथ नहीं लगाए जो तुम्हारी नहीं हो. But it was for you, for your birthday. लेकिन ये आपके जन्मदिन के लिए था. Down came the ruler on her little pink palms. रूलर नीचे आया और उसकी छोटी गुलाबी हथेलियों के ऊपर पड़ा. Hours later, when the grandmother had wrapped her in a shawl. कुछ घंटे के बाद when the grandmother had wrapped her in a shawl, जब दादी ने उसे एक शाल में लपेटा. And rocked her in the rocking chair. और झूलने वाली कुर्सी में झुलाया. The child clung.
to her soft body, تو وہ بچی اس کے ملائم بدن کے ساتھ چپٹ گئی. What did God make fathers for? She sobbed. اس نے سسکی لیتے ہوئے کہا, آہ بھرتے ہوئے کہا, اللہ نے فادرز کو کس لیے بنایا, اللہ نے والد کو کس لیے بنایا. Here is a clean hanky, darling. یہ صاف رومال لو ڈارلنگ میری جان. Blow your nose. اپنی ناک صاف کرو. Go to sleep. سو جاؤ. Pet میری لاڈلی. You will forget all about in the morning. صبح تک تم اس بارے میں سب کچھ بھول جاؤ گی. I tried to explain to father. میں نے فادر کو سمجھانا چاہا, but he was too upset to listen tonight. لیکن وہ اتنا پریشان تھا کہ کچھ سننے کو تیار نہیں تھا. But the child never forgot. لیکن بچی اسے کبھی نہ بھولی. Next time she saw him, she quickly put both hands behind her back. اگلی بار جب اس نے اسے دیکھا تو اس نے دونوں ہاتھ جھٹپٹ پیچھے کیے. And a red color flew into her cheeks. اور اس کے جو گال تھے وہ لال ہو گئے. Suddenly one day mother became ill. اچانک ایک دن ماں بیمار پڑ گئی. And she and grandmother went to hospital. اور وہ اور دادی ہسپتال چلی گئی. The little girl was left alone in the house with Elias. چھوٹی لڑکی جو تھی وہ گھر میں ایلائس کے ساتھ جو کہ باورچی تھی اکیلی رہ گئی. That was all right in the daytime. دن کے دوران تو سب ٹھیک تھا. But while Elias was putting her to bed, she grew suddenly afraid. لیکن جب ایلس اسے بستر پر لٹا رہی تھی تو وہ اچانک ڈر گئی. What will I do if I have nightmare? میں کیا کروں گی اگر مجھے کوئی ڈراؤنا خواب آ گیا. She asked. اس نے پوچھا. I often have nightmares. مجھے اکثر ڈراؤنے خواب آتے رہتے ہیں. And then Granny takes me into her bed. اور تب گرینی یعنی گرینڈ مدر مجھے اپنی بستر میں لیتی ہے. I can't stay in the dark. میں اندھیرے میں نہیں رہ سکتی. It all gets whispery. وہاں مجھے دھیمی دھیمی آوازیں سنائی دیتی ہیں. You just go to sleep, child. بچی تم صرف سو جاؤ. Said Elias. Elias نے کہا. Pulling off her socks. اس کی جرابیں اتارتے ہوئے. And don't you scream. And wake your poor pa. چلا کے اپنے بیچارے ابو کو مت جگا دینا. But the same old nightmare came. لیکن اس نے وہی پرانا ڈراؤنا خواب دیکھا. The butcher, ایک کسائی, with a knife, ایک چھرا لے کے, and a rope اور رسی لیے, who came nearer and nearer, جو نزدیک اور نزدیک آتا جا رہا تھا. Smiling that dreadful smile, وہی خوفناک مسکراہٹ لیتے ہوئے. While she could not move, جب کہ وہ ہل بھی نہیں پا رہی تھی. Could only stand still, صرف کھڑی چلا رہی تھی. Crying out, چلا رہی تھی. Grandma, دادی ماں. Grandma, دادی ماں. She woke shivering, وہ کانپتے ہوئے جاگ اٹھی. To see father beside her bed. She woke shivering, وہ کانپتے ہوئے جاگ اٹھی. To see father beside her bed, a candle in his hand. اور اپنے والد کو اپنے بستر کے نزدیک پایا. A candle in his hand, ہاتھ میں ایک موم بتی لیے ہوئے. What is the matter? He said. اس نے کہا کیا بات ہے. اس نے پوچھا کیا بات ہے. Oh, a butcher. ایک کسائی. A knife, ایک چھرا. I want granny, مجھے دادی ماں چاہیے. He blew out the candle. اس نے موم بتی بجھائی. Bent down, جھک گیا. And caught up the child in his arms, اور بچی کو اپنے باہوں میں لے لیا. Carrying her along the passage to the big bedroom, اور اسے برآمدے میں سے اٹھائے ہوئے
सोने के कमरे में ले गया. A newspaper was on the bed. बिस्तर पर बेड पर एक न्यूज़पेपर पड़ा था, अखबार पड़ा था. A half smoked cigar was near his reading lamp. उसका जो रीडिंग लैंप था उसके नज़दीक एक सिगार भी पड़ा था. He put away the paper. उसने अखबार एक तरफ हटा दिया. Threw the cigar into the fireplace. सिगार को फायरप्लेस में, अंगीठी में फेंक दिया. Then carefully tucked up the child. और फिर एहतियात के साथ बच्ची को टक किया. Tucked up the child. उसको कपड़ों में ढक दिया. He lay down beside her. और उसके पास लेट गया. Half asleep still. अभी पूरी तरह नहीं सोई थी. Still with butcher's smile all about her it seemed. ऐसा लगता था कि अभी भी कसाई की मुस्कान उसे चारों ओर दिखाई दे रही है. Snugged her head under his arm. वो सिरक के उसके साथ लग गई. Snugged her head under his arm. उसने क्या किया? उसने snuggled her head under his arm. Snuggled her head under his arm. उसने अपना snuggled her head under his arm. उसने अपना जो सर है वो उसके बाजू के नीचे कर दिया. Held tightly to his shirt. और उसकी कमीज़ के साथ बड़े ही टाइट अंदाज में कस के उसकी टाइट के शर्ट के साथ चिपक गई. Then the dark did not matter. फिर अंधेरे की उसे कोई परवाह नहीं थी. She lay still. वो बिना हिले लेटी रही. Here, rub your feet against my legs and get them warm, said father. बाप ने कहा, सुनो, अपने तलवे मेरी टांगों के साथ रख दो और उन्हें गर्म कर लो. Tired out, he slept before the little girl. थका हुआ होने की वजह से वो इस छोटी लड़की से पहले ही सो गया. A funny feeling came over her. लड़की के दिल में एक अजीब सा एहसास होने लगा. Poor father, not so big. बेचारा अबू, आखिर वो इतना मोटा ताज़ा भी नहीं है. After and with no one to look after him. और उसकी देखभाल करने वाला भी नहीं है कोई. He was harder than the grandmother. वो दादी माँ से ज़्यादा सख्त बदन रखता है. But it was a nice hardness. लेकिन ये सख्ती जो थी बड़ी अच्छी सख्ती थी. And every day he had to work. और हर दिन उसे काम करना पड़ता था. And was too tired to play with her. और वो इतना थक जाता कि उसके साथ खेल नहीं सकता था. She had torn up all his beautiful writing. उसने उसकी सारी खूबसूरती वो फाड़ डाली थी. She stirred suddenly and sighed. वो अचानक हिली और आह भरी और गहरी सांस ली. What is the matter? asked father. क्या बात है? उसके वालिद ने पूछा. Another dream? क्या कोई डरावना ख्वाब देखा? Oh, said the little girl. That is on your heart. नन्ही लड़की ने क्या कहा? मेरा सर आपके दिल के ऊपर है. I can hear it going. मैं उसकी धड़कन सुन सकती हूँ. What a big heart you have got, father dear. प्यारे अब्बू, आपका दिल कितना बड़ा है. तो ये कैथरीन मैनसफील्ड की एक अडाप्टेशन है जो उस किताब में ली गई है. आई होप कि आपको ये समझ आया होगा. कल हम इसकी एक्सरसाइज करेंगे. तब तक के लिए